بسم الله الرحمن الرحيم نقول رفيق دي دكس مياغان كلي نشنل پارٹی سرم تعلق دي من دا مسلي کو چي دا سوق دلار دا کي سوق دي سکولن دي وي چي دا سکولن دا غشي بچي ما شمان سبب نه وي دا غي ست تکلیف دي چس سکولن مونه لکم دي پدي باندې لا تکلیف نه دي راته چې دا وشي بچپن دوم نہ تم تمانے کو چھ گنی من لدی راکی یا لیکن مخبل دولت کی اسی لگول پر دیرہ تو دا بسم خط کو سر منڈ پر لو چھ وس مرسی خو گور دا تک پشت من کدا چھ یہ تا خل خپکی گلا لا دا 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 نو خل کی من لنے کی وتا چھ نش نلوا زکی و انا مرا تقسی و چھ تا چھ نش نلوا یا تا چھ کو شو کار نو کو شا ہاں کدا تا دی لگو علی لو سی گین دا سی کی نو ٹھیک تا زمون کو نش نلوا علی نش نلوا کو مخ کی کار نہ کی و چھ زمون پاش نو من بدا کر نہ کو خبر ادا سی ہوئی مخ کی خوب سر انداز نہ کی چھ گین من سر انداز کی پلہ تا تا کلمہ یم بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد کو ما دی خط کو سر انداز دی کڑے روڑ می ولنی نی وے کڑے بے فن